السلام عليكم ورحمة الله وبركاته. خير وبركة شنو كان حمد بيتن كوكن أصحابي ما أنتم حنا لقي بسربة فالت كان وما أنت أن ربي إن أنت تجابيو وحنا سلا أصحاب تاذا أوك أركا ست تجابي إن شاء الله طل كان يلا وايا إن المال كان يقرنا يو سيلا تهاي إيو بلوغاس إيو حنا استعمالنا جليتر بلوغاسيتي استعمالنا وكاساسا أجيتين جليتر كان ببرقاي واي yellow gana waa kaasa blue gaadigana dulka hoose soo mariye hashan ila soo sameeyo xasdaay tan kala la qaybsa insha Allah Allah diin ugu subtay subscribe sar hadii hore nolo joogu jirtay like sar muqaalkan sabta aanu share kare insha Allah suniya waa soo sameeyay ishaana waa sameeyay tan kala sameeyn doona insha Allah concealer yar marinaya كده واحد استعمال على فونديشن براش وماشي هاكو بالانجرين هيا ساو جيدين بو اكاسا كده منوح استعمال على بانانا بودر هو انا رغو سي او يعني نوغو صباح قلر كقلر قروح بدن ونروغ انا غو نقنين الله هو ترى كسم ان شاء الله سنة بنانا بودر كو حكو سهلا يا عيشة روغين وقروح بوكو صباحا ونكو فليستا كدبنا عيشة رو كلر كان استعمالنا كلر كاس استعمالنا كدبنا كلر كاسا استعمالنا كديبنا كلا استعمالنا يلو غان إجليتر كاس لابرين عاك قلنينا إن شاء الله بسم الله ميكوب إيرو إيزي هواي أصحاب تهذا اللو داقا دا هاي يعني هذي كليا هم مرسنين حاس دا هاي بلطوسي يعني سوك صوب هاي يريس كان قرحلو والله يريس كان ما شاء الله قبل بدن ويقا كتان قروب بيالا لايك سي اوغا فايدي سنة يعني اوغا فايدي انا مو هون انا ما شاء الله قروب بيالا لا سي سان اوغا سو طورتان اي غنى ولا حكا لما اوبهني جريس كان كل جيسا اوغا اسكا سي سنة سو ما شاء الله لح بادن مو اوبهني دبو عالشي عدو بادن مو اوبهني ميدوين مو اوبهني جريس كان ما شاء الله مو ملينين عني ساين او شقين ايو انا نبتركي واي يسجل وحندي جريس كان ما تجابن ايه لكن هو ما شاء الله هذه ما احنا نقولها حلو قروح بنية هاي ولا سوق صباحايا وانا بالك يركي ما شاء الله ما ليس لها عشادو يريسة اقروح صباح دونو هيك وكسا ما شاء الله وروح سمها بلوغير وغاصة صغوية ربادي سيو يلا وغادو قروح وصابحة كده بنوح استعمال انا كنسيلا ير خيب تيرو يلا وغينو صابحة ربا وحيرو كنسيلا استعمالا يا waxaan rabaa qaybta siriista inaan yelow ka dhiga ama jaale saa utaqaanid kadibna waxaan marinayaa wax yaroo jaale qalin qaybta dambe waxaa ii marsan ii blue gaayan ku mariya xeebta yaroo yellow gaa ka soo aragtiina umadana ما شاء الله باليت كولا اد وجبن يحي
aadna wax tar u leeyahay. Kii yaraayo litrki yaroo birqaya gadaal ka marinaya qaybtas dambe birqa ka dhigaa wax yar birqaana badneyn. Badan maahan qiimihiisa masha allah palet yariise waay malis dhahaayo saan u qurux badnaanaayo. Kasasas ku soo wadne kadibna waxaan isticmaalaynaa eyeliner yar insha isloo mar hadii kale oo kaa qaldamaya tartiib ma degdegaysid hadii aa wax marsanaysid. Waaw maasha allah waxaa isticmaalay eyelinerka markaan marsaday kadib waxaa isticmaalaa eyelashes-ka noocaan isticmaalay waaweyn waaye saa ujeediin waaweyn kacna waan jeclaa waa ka dambeeya. Kadib waxaa isticmaalayaa baby skin soo blen gareyna waa isku soo laabanayna maasha allah foundation brushka spray ku buubsanayaa. Kadib waxaa isticmaalayaa concealer-kan gaduudka ah ujeedi meelaha nabrax ku leeyahay soo marsanaya iyo meelaha garka iyo meelaha kamid madoobahay. Kadib intaa hoostooda qurux wuu kugu soo baxaa makeupka nabrax iyo waxaasna wuu kaa qarinayaa. Makeupka marsadeedna wuu ku cajibinayaa ku dhahay foundationka maasha allah. Waxaan baan marinaysid waa saas yeeshid waaye saas xajiijiid insha allah saas leedha. Kadib waxaa isticmaalaynaa glow highlight of foundation before la isticmaalaa highlight of foundation ka hor la isticmaalaayo waaye hadaa malaa la ku siinaa isne foundationka intaa marsanin ka hortiisa marsan kartaa waa highlight laakiin highlight of highlight ya foundationka koraan marsanaysaa. Kadibna gacanta la saas ku yeeraysa saaujeediin wuu dadadaalaayaa sida highlightka kaleeto daartid wajiga maa marsan kartaa soo kugura dhalaalalaa daa jeceshahay. Foundationka dhab kursiinaysa kadib mic foundation isticmaalaya NC45 waaye isna si uusan fiidiyoga noogu dheeraanin waa soo marsanaa waa kunigu soo naqanaa. Waa kaasaa foundationka waa soo blen gareeya maasha allah. Kadibna waxaan isticmaalayaa contour meeshaas tagta ku dhamaato sanka kadibna meeshaas
وجهه صار دوقمه هذا إنه ماشي سوا مارين كرتا أنا أنت بدل لا كستمو استعماله كده بعد استعماله كونسيلر بربرن وشكو صنعين وحا استعمالها يحدنه بانانا بباوتر ميلاها سوا استعمالها يا ماشي كنتورينك امري اللي يدير شيرا نكمل عليه كنتوركا هوستيسا ايه سانك كوركيزا استعمالها هودا بودر والله لا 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 يعاو بربرقة كورا هايلايت كوايا خيبت كوايا كده بحا استعمالنا خيبت هوس بلوغة مرسنينة بلوغي كشيرا انتهي اسكو صباحا ما شاء الله غير تصير حتى موكو حرايا هاي لاين العمر عمر سنة بلوكة سوي جي ديما يلا خيب تحوصح سوصح بوصح حرايا واو عندها قاعدة قروح بالنادر كده بحا استعمال لنا سبري كده بنا هايلايت استعمال لنا هايلايت كان استعمال يا هاو طلال السائل أباها نانو طلع لك دار انت هاي ما شاء الله بلوك ما دام لما تصبي انسى فيها اللون لا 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 هاي بعد سكارك واو دوح يركعك بطو سنك كورك ماشاس بلما طبعاً براح كلاس آخر بسنة سام كدبنا بهذا البراشكة مش هسو خيار لأوروا كدبنا عند الكوستي سو خيار مش هسو كرو خيار طبعاً مش هس ندانا عن بلوك مرنة
مرنايا خلي نكير نوض الله واو مود دلالو يا سوجي ديمبا كدبنا ماشان محير كويست ما راسه هاو قروح وانا بقياب باليت كان عادي ماهم بلاش نوع انا استعمالنا يروح من الساعه ده لما انه قاعد كبته كده تروح كابته وحسمان كرتاه فونديشن برش صح سنه صح يا كده دي نسا انت ما دام ودلالكم نقول بدايه وحير ان انا لما جديد السنه واي كده بنا اللبستيه مثلا ما شاء الله سانوك صاب حي وبستيكيرا سومر سدي وانا بدنينو كلر واحد كلر سكيرو خفيفة ما شاء الله ترحد مع سوسو صارتي كشاكيه ما شاء الله وميك اب يرو واحد ولا لا احكال سكيرا كده خروح بدن وميرو باكو اهدي كرتيد هنا عاد أبطنين هل باليت كليا استعمالي سعودي جيدين هل كان باليت استعمالي أساس دنيا يجدي كورنها خروح نسعنا بكيا بن باليت كان در حد يرو يلو أنسو سعر دي مدام يلو يلو مشو وجرو رسيت يرو ليب كلاس نو سامر صديق أنا بطنين ودلالال يرلي أنا بجع جعلان ويو ما شاء الله فالله هدي اد فيديو غان كاشي لايك تار هدي اد سبسكرايب ينو هنا سبسكرايب تاوا ماشي قدود كاي كان بلال كنو روريح سيدو كوبي هاي لايك كولي هايني هاس نوغو ساقار اللا لا الكفيريب ما شاء الله انا بيس عجوين ويبو ولا شي حمد بيتن كوكو نويدن ديسو باي باي